درشن وک د ټول د پسټ دا گیم ولا تک آسان دی بھائی او دی مت بی توڑ کولو بھائی فرسٹ دی تاوار دی فرسٹ میچ کیلیو ماتا ستو بی توڑ رچی د شوز گیٹو تی ونی سا بی توڑ پکوڑی لار دے ور پچی دا مو گیٹے دا گیٹے وکس دا سالو رو کی ویو بسم اللہ توکل تو علی اللہ گورا خا بچے ادھر وئی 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 اگر نمبر رچی علی جان اس سے ڈبل شیگا سچا بولے و در بس یو تا ولا پاتی یو ما ولا پاتی غامی ما کوا یو یو سرا وکا نا والی ڈبل دی چاری کولا ولا کیدو چاری کی ولا کیدو ٹولا تے پری دا ٹول کی ٹی ولا کیدو او صحیح دے کیمرا او کنا یار 5 کلے رکا دی دل رکا نو نو گورا کی دیش اس بیار وزی تے کلے رکا تا امیرا گاٹ نمبر ہے امیرا گاٹ نمبر ہے سادہ آرام سے میرا شابا ایک اوپر سے سو کا کھڑی سے تین دو دو ایک دو تین دیر کا یار بس یو سر کیا پار کا نہ نہ والو یو سر کا میش لاڑو میش لاڑو بھی توڑا دی میچی بے کو وہ گورا آ دا گئے دا ویر کٹ اپ دو سی ٹاپ ٹاپ ور کے دو سی ٹاپ مری مری دزی والا کو بھی توڑا بھی لاڑ دی میچ مونا کو